عشق جي دولت پنهنجي وس ۾ نه هوندي آ. جنهن کي ڏات نصيب ٿئي، جنهن کي سرڪار پنهنجي محبت جي ڏات ڏئي، انهي خوش نصيب کي مبارڪون هجن، جيڪا ٿي بازر ۾ وڪامي ته گهر، پٽ، گهر ٻار سڀ جڪ حصي ڏئي، جان به گهوري ۽ جيڪڏهن اها سلت وٺجي پر منهنجا ادا هي بازر ۾ ڪانه وڪامندي آ. اها وٿ جس کي قدرت انعام اڪرام فرمائي. جنهن کي ميسر ٿي تنهن کي ڏات ملي. جيڪڏهن نه ٿي هجي ته منهنجا ادا اڃا ايمان جي محبت جو مزو تو چکيو ئي ڪونهي. ايمان جي لذت جي توکان آشنائي ناهي. اٺئي پهر گوڏا ڀڃون، سر سجدي ۾ رکيون ۽ الله سبحانه وتعاليٰ جل شانه منواله جي دربار مان بهشت نه گهر. دنيا نه گهر، بهشت به نه گهر. جيڪڏهن گهرڻو هجئي ته مديني جي شهنشاهه جي محبت جو ذرو گهر. اي منهنجا عزيز ڀاء! الله سبحانه وتعاليٰ جل شان جي محبت رب ڪريم جو قسم آهي ته مديني جي شهنشاهه جي محبت کان سواء ڳالهه غلط ڪوڙي.